سابق ریاستی وزیر و رکن اسمبلی بی آر ایس پرشانت ریڈی نے چیف منسٹر ریونت ریڈی اور ان کے کابینی رفقا کے علاوہ حکمران جماعت کی ارکانی اسمبلی پر شدید تنقید کی. انہوں نے کہا کہ کانگریس کے ارکان نے غیر جمہوری اور غیر مہذب طریقہ کار اختیار کیا اور اسمبلی میں اپوزیشن ارکان کے ساتھ ناروا سلوک کیا. پرشانت ریڈی نے کہا کہ بجٹ اجلاس میں بی آر ایس کی آواز کو دبانے کے علاوہ اپوزیشن اراکین کو کھلم کھلا دھمکیاں دی گئیں. بی آر ایس ایل پی میں ارکان اسمبلی کوشک ریڈی اور کے لکشمی کے ساتھ پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے پرشانت ریڈی نے کہا کہ بجٹ سیشن غیر معمولی واقعات اور تلخ مباحث سے بھرا رہا جو کہ انتہائی متنازع نوعیت کے تھیں. حکمران جماعت نے ایوان کے وقار کو مجروح کیا, ایسا ماضی میں کبھی بھی نہیں دیکھا گیا. اس بجٹ اجلاس کو سب سے زیادہ غیر جمہوری ہونے کا اعزاز حاصل ہوا. بجٹ اجلاس سے یہ بات ثابت ہو گئی ہے کہ ریونت ریڈی کی حکومت عوام کی امنگوں کی عکاسی نہیں ہے. بعض ارکان کی جانب سے انتہائی ماندانہ رویہ اختیار کیا گیا, اپوزیشن ارکان کو دھمکیاں دی گئیں جس سے حکمران جماعت کی سوچ اور نیت کا پتہ چلتا ہے. مجلس اتحاد المسلمین کے فلور لیڈر اکبر الدین اویسی کا حوالہ دیتے ہوئے انہوں نے کہا کہ باحیثیت رکن اسمبلی وہ اپنی 25 سالہ زندگی میں کبھی ایوان میں اس قدر اصولوں کی خلاف ورزی نہیں دیکھی. بی آر ایس کے سربراہ چندر شیکھر راؤ نے ریاست کے لیے جو کچھ بھی کیا تھا اسے ختم کرنے کے واحد ایجنڈے کے طور پر ریونت ریڈی نے ایوان میں کام کیا. چیف منسٹر ریونت ریڈی نے ایوان میں جھوٹ تک بولا کہ بی آر ایس دور حکومت میں سمارٹ میٹرز کی تنصیب کے لیے مرکز کے ساتھ ایک معاہدہ کیا گیا تھا. وہ دانستہ طور پر اس حقیقت پر خاموش رہے کہ زرعی خدمات کے لیے مرکز کی جانب سے شروع کردہ ادائی اسکیم کے تحت اسمارٹ میٹروں کی تنصیب پر روک لگائی گئی تھی اور تلنگانہ کے کسانوں کو اس سے مستثنی رکھا گیا تھا. پرشانت ریڈی نے کہا کہ ڈپٹی چیف منسٹر ملو بھٹی وکرمارکا نے ایوان میں کہا کہ صرف 75 کروڑ روپے خرچ کرتے ہوئے سیتارام پروجیکٹ کے تحت 1.5 لاکھ ایکڑ یاکٹ کو پانی کی سربراہی عمل میں لائی جائے گی. اگر ملو بھٹی وکرمارکا ایسے غیر معمولی عجائبات کر سکتے ہیں تو وہ مرکز میں جل شکتی وزیر کے عہدے کے لیے سفارش کے مستحق ہوں گے تاکہ اس طرح کے عجائبات سے سارا ملک مستفید ہو سکے. انہوں نے کہا کہ بی آر ایس کے ارکان کو نہ صرف بولنے کا موقع دیا گیا بلکہ تیشن کے دوران 2 مرتبہ موریشلز کے ذریعے ایوان سے باہر نکال دیا گیا. اپوزیشن ارکان کو عوامی مسائل پر اظہار خیال کے حق سے محروم کیا گیا. چیف منسٹر نے بی آر ایس ارکان کی آواز کو دبانے کے لیے انہیں در پردہ نا اہل قرار دینے کی دھمکی دی. ایوان میں اہم مسائل جیسے آسرا اسکیم کے تحت وظیفے کی رقم میں 4,000 روپے تک اضافہ اور مہالکشمی اسکیم کے تحت خواتین کو ماہانہ 2,500 روپے کی امداد جیسے اہم مسائل پر بات چیت نہیں ہوئی. ریاست بھر میں بے روزگار نوجوان کانگریس حکومت کی جانب سے کیے گئے وعدے پر جاب کیلنڈر کے منتظر تھے. جاب کیلنڈر آخر کار متعلقہ وزیر کی دستخط کے بغیر ہی جاری کیا گیا جس میں وعدے خلافی کی گئیں. چیف منسٹر نے صرف تقرر نامہ حوالے کرتے ہوئے 30,000 ملازمتوں کی فراہمی کا دعویٰ کیا جبکہ مذکورہ بالا جائیداتوں پر تقررات کے لیے اعلامیہ بی آر ایس کے دور حکومت میں جاری کیے گئے تھے. چیف منسٹر اور ڈپٹی چیف منسٹر کی طرف سے بی آر ایس کے خاتون ارکان کے خلاف ریمارکس کیے گئے جسے ہرگز درست قرار نہیں دیا جا سکتا. رکن اسمبلی خیرتباد دانم ناگندر نے ایوان میں کھلے عام اپوزیشن ارکان کو دھمکی دی. نہ ہی چیف منسٹر اور نہ ہی حکمران جماعت کے کسی رکن نے دانم کے رویے پر اعتراض کیا. انہوں نے اسپیکر سے اپیل کی کہ وہ اس بات کو یقینی بنائے کہ آئندہ اسمبلی اجلاس میں ایسے واقعات کا اعادہ نہ ہو. گھنٹل نلبڑتے والن دوسی رکن نبولو راکشی سانندو کانگریس شاسن سبیل ఒకింతన్న గాని ఒక్కళ్ళకన్నొక్కళ్ళకు సీనియర్ కాంగ్రెస్ సభ్యులు ఉన్నారు, మంత్రులు ఉన్నారు. ఒక్కళ్ళన్న గాని ముఖ్యమంత్రి గారికి పాపం ఆడవాళ్ళు పాపం మహిళలు 4.5 గంటలు నిలబడ్డారు. 1 నిమిషాలు యుద్ధం ఏముందని ఒక్కళ్ళు చెప్పరు. మరి చెప్పిండ్రు, చెప్పినా గాని ఈ అటవిక రాజ్యాన్ని పాలించే రారాజు అని అనుకునే వ్యక్తి అంతా నాది. వాళ్ళకి ఇంకా సెక్రటరేట్లనే సాంబార్ పుట్టిన బిడ్డలు నా బిడ్డ అని చెప్పి ముద్రానికి నీకు సిగ్గులే. తప్పు పట్టిన నువ్వు ఇవాళ రాహుల్ గాంధీ గారు మాట్లాడిన మాటలు, మేము అధికారంలోకి రాగానే తొలి ఏడాదిలో 2 లక్షల ఉద్యోగాలు భర్తీ చేస్తాం. మీరు డిసెంబర్ 4 నాడు అధికారంలోకి వచ్చినారు, ఇవాళ ఆగస్టు 3, సెప్టెంబర్ అక్టోబర్ నవంబర్ డిసెంబర్ ఇంకా 4 నెలల సమయం ఉన్నది. 2 లక్షల ఉద్యోగాలు మీరు భర్తీ చేయాలి. ఇప్పటికీ ఒక్క ఉద్యోగం కూడా మీరు భర్తీ చేయాలి. ఫస్ట్ సెంటెన్స్,
మేము అధికారంలోకి రాగానే తొలి ఏడాదిలో 2 లక్షల ఉద్యోగాలు భర్తీ చేస్తాం. ఏ ఉద్యోగాన్ని ఎప్పుడు భర్తీ చేస్తామో, ఏ తేదీన పరీక్ష నిర్వహిస్తామో యూపీఎస్సీ తరా జాబ్ క్యాలెండర్ను ప్రకటిస్తాం. వాళ్ళన్నమాట, జాబ్ క్యాలెండర్ నిన్న ప్రకటించారు, ఏమీ లేదు దాంట్లో, జాబులే లేవు, జాబులు లేని జాబ్ క్యాలెండర్. ఎవరిది ఏ శతకం లేదు, తెల్ల కాగితం మీద టైప్ కొట్టించి జాబ్ క్యాలెండర్ ప్రకటిస్తామని చెప్పినారు. జాబ్ క్యాలెండర్ పై అసెంబ్లీలో చర్చించి చట్టబద్ధత కల్పిస్తాం, రాహుల్ గాంధీ గారు చెప్పిన మాట. మరి నిన్న జాబ్ క్యాలెండర్ పై చర్చించిండ్రా? మేము చర్చిస్తాం, మాకు అవకాశం ఇవ్వండి అంటే, లేదు లేదు, ఓన్లీ ప్రకటననే, దీని మీద చర్చించే అవకాశం లేదు అని చెప్పి మా నోర్లు కొట్టేశారు, కట్టేశారు. చట్టబద్ధత కల్పిస్తామన్నారు, చర్చ లేదు, చట్టబద్ధత లేదు, ఉట్టి తెల్ల కాగితాలు పెట్టినారు. మా కౌశిక్ రెడ్డి గారు బాగా చెప్తారు దాని మీద. ఇంకా ఇంకో మాట అన్నారు, జూన్ 2 నాటికి అన్ని శాఖల్లోని ఖాళీలతో జాబ్ క్యాలెండర్ను ప్రకటించి సెప్టెంబర్ 17 లోపు నియామకాలు పూర్తి చేస్తాం. ఇది స్వయాన రాహుల్ గాంధీ గారు అన్న మాట. జూన్ 2 నాటికి అన్ని శాఖల్లోని ఖాళీలతో జాబ్ క్యాలెండర్ను ప్రకటించి, జూన్ 2 పోయింది, జూలై 2 పోయింది, ఆగస్టు 2 పోయింది, 3 నెలలు పోయింది. జాబ్ క్యాలెండర్ ఉట్టి తెల్ల కాగితం. అవాలన్నది ఏంది, అన్ని శాఖల్లోని ఖాళీలతో ప్రకటిస్తామన్నారు. ఏ శాఖ ఎన్ని ఖాళీలు ఉన్నాయి రాయలేదు, ఎన్ని జాబ్లు ఉన్నాయి రాయలేదు, ఏమి రాయలేదు దాంట్లో. సెప్టెంబర్ 17 లోపు నియామకాలు పూర్తి చేస్తాం. ఇవాళ ఆగస్టు 2, సెప్టెంబర్ 17 లోపు నియామకాలు పూర్తి చేస్తామన్నారు. వాళ్ళు ఇచ్చిన డేట్లు 25 డిసెంబర్ దాకా ఉన్నాయి, నేను ఇచ్చిన డేట్లలో.